dhageystayaasha iyo daawadayaasha qiimaha iyo qayaala haw hadii codku u fiican yahay adinka ayaa dhigi doona codka waa u fiican yahay hadaan afka iska nuuxnuuxinaayo fayriska iska badan waayahan shakigana waa u weyn yahay adinka dhigi doona macallinka lugeeyo cod ma hayno ku soo dhawaada mar labaad iyo mar saddexaad warbaahintiini ku bahawday Southern Media Corporation oo mar walba aad ka heshaan wararka xaqiiqooyinka ah siyaasadaha isdiidan iyo kuwa is-ogol ee sarasabaynaya geeska afrika iyo midda caalamkaba dhagaystayaasha iyo daawadayaasha qiimaha iyo qaayaalaha u mudanayaasha iyo marwooyinka ma arkayse qiimiga iyo qarada weyn waxaan u malaynayaa muuqaalkan muuqaal ka horreeyey waxaan idinkugu sheegnay in taliyaha balayska federaalka soomaaliyeed loo wado asad diyaano maalmaha soo aadan waxaan u malaynayaa shalay baa ka soo wareegatay marka aan live-ka idinkula wadaagaynay sulub ninka la leeyahay in miinada ay la kici doonto oo booskaasi laga qaadi doono ayay u badan tahay sidaasaan idinla wadaagnay haddaba cawada waxaa lagu wadaa golaha wasiirada xukuumadda federaalka soomaaliyeed in ay fadhiistaan isla markaasna fadhigoodu waxay qorsheynayaan in ay ku magacaabaan asad diyaano oo u dhashay cusmaan maxamuud oo bahdir roobla ah in uu noqdo taliyaha balayska federaalka soomaaliyeed lagu bedelo taliye sulub oo hadda ah ma arkayse taliyaha balayska federaalka soomaaliyeed darajadiisuna ay tahay jeneraal sulub wuxuu u dhashay abaaskuul waa absame ogaadeen ma ahan laakiin asad diyaanana waa harti waxay isugu yimaadaan kabla laxdaarood sidaad og tihiin halka ma arkayse mareexaanku uu sida noqdo iyo facayaha si kastoy ahaataba marka hadda waxaa loolamaya absame iyo macheerteen ayaa loolamaya yacni harti iyo absame ayaa ku loolamaya kursiga ma arkayse taliyaha balayska federaalka soomaaliyeed horta qodobka shirka caawa meeshaasi ayuu daaran yahay dhagaystayaasha iyo daawadayaasha qiimaha iyo qaayaalahow horaanna waan u sheegnay sida aan u malaynayo sidoo kale cawada waxaa qorshaysan haddii qorshaha aan wax iska bedelin in jagada ra-iisal wasaare ku-xigeenka oo muran badan ka dhex taagnayd beesha direed iyo beesha digil aw mirifle yacnii la ysku mashquuliyo ayaamo cawadana in iyadana lasoo tuuro qorshuhu waa sidaas haddii muuqaalkeena intuu wax fashiliyo aan gadaal looga noqonin oo macnihii qolyaha ee isaaqa ama dirta ah macnihii iyaguna weerar aan soo qaadin haddee ma ogtay ayaan dhoweydba meesha waa lagu dagaalamay saad ogtihiin waxay dhaheen xildhibaanada ma arkayse macnihii direed gaar ahaan kuwa waqooyi baa ugu badnaa waxay yidhaahdeen kursigan ma arkayse awooddiisii mid la siman ma ogolin horta qodobkaasi waa uu nusan yahay ra-iisal wasaare ku-xigeenkana cawada in la magacaabo ayay u badan tahay waa laba ra-iisal wasaare ku-xigeen haddaba ogow laba ra-iisal wasaare ku-xigeen weeye midi waxaa ku fadhida beesha direed midka labaadna waxaa weeye digil aw mirifle waa laba xafiis oo isku baawar ah golaha wasiirada marka a e b baa loo kala qaadaa marka ra-iisal wasaare ku-xigeenkan la magacaabo oo digil aw miriflaha ah macnihii eeda wasiirada ah waxaa la rabaa inay hoos yimaadaan ra-iisal wasaare ku-xigeenka cusub taasoo ka dhigan in ma arkayse macnihii awoodda ra-iisal wasaare ku-xigeenka beesha direed xasan sheekh maxamuud uu doonayo inuu wiiqo ujeeddadiisoo ah inuu kusoo jiito qowmiyadda maylan oo dagaal cir iyo dhul uu la galay oo markaan markuu mari waayey uu u arki karo in ma arkayse 77-daasi state-kaasi ka soo gelaya ma arkayse in uu garabsado oo ma arkayse macnihii magansado majeerteenkana uu sii kala jabiyo oo meeshaasi yacnii 48-daasi ka soo gelaya puntland hadde haddii cusmaan maxamuud asad diyaano uu soo dhoweystay ciise maxamuudna uu ka dhigay taliyaha waxaan dhihi lahaa wasaaradda arrimaha gudaha uu dhiibay xasan marka intaasi wuxuu ku qiyaasayaa waa kusii joogi kartaa xukunka intaasi waa fahamtay baan u malaynayaa marka si kastoy ahaataba macnihii haddii lagu dagaalamana kursigaasi ra-iisal wasaare ku-xigeenka waan arki doonaa haddaan lagu dagaalamina waan arki doonaa xasan sheekh maxamuud wuxuu yidhi dir xamar waxba kama ahan isagii la taliyaashiisii waxay yidhaahdeen meeshaan hawiya iyo raxweyn baa wax ka ah cashuur dhiibayaal iyagaa u badan iyagaa u dhimanaya ma arkayse nimankaasi dirta ah waxay joogaan somalilan somalilandna
عشور بدن نجمع صوغش وكان هاد الحل دبنا كسر جد الصومالي لان أفكا أي فرتين أيان دويت برلمان كإدهن ورعشور وديبنا حمر معني هنتدي النات على ها محمر والبنلو أبيوس هي وطيء إلى هايين مركا حسن إسكو قتاري سواي وحوي نا نايا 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 إسكحلي نايا نا كريم كيويو نا إسمري نايا هرابو ناقيهي هرابو حسن شيخ محمود عجلت دي سماشا سيد دقنت عيض ساقو حدون ايا عرق اذك اني بوك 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 لابا لابو لابا لابو لابا لابو لابا لابو قورتا ان معني ويسو قليو مركا سيكستو ايا حطبا عوضا وحالو فرنيا ان دير ايان حوين لاسكو درو أنا واحد كلا نيم ما يادي دولة نيم هذا يتعلو هو تقيم سيادي ماشى إجرتو يعني وحالنا نيل عديري وحالتي ما دان وسيرة ديني دارو وحالتي ما دان وسيرة ديني دقل أو مريفلو وسيرة دين الله إمادة هويو وسيرة دين الله إمادة دم وذاقو وسيرة دين الله إمادة أنا جانا مدي حويني قرن كان عيدت كان أول حياة سومالي دو حبايس كدر در ستي حسن ساسولي لها لكن وحي أدنى وأكبر ذي دلّ ذي أيه سكتي وضب إيه نار دوني قبل جي شامع كذي أنا ماشى كصباح أيه طريقينه طريقينه حقليه جد كبا قد حدا يعدات شاء دب عدي محاكل الدويه دديه وشينه دنيا دينه وضيع لنيه شعب كي يعدارة دكامة ذي محل ميئيه داره قرنكا دكامة ذي واقع بكارها دكامة ذي محل ميئيه داره قرنكا دك ما عشاقنا هيا قرن دق ياي إنك استوي برد عدي جيران دالين كبداني إنك استوي برد عدي جيران دالين كبداني دول بيجي يدي باتا ده هدي ده يلا جوايي دل لا أنوحي نقوله شراء وانو دافعية هيا على ياي هيا على ياي هيا على ياي هيا على ياي هو هذا ما فهم إيسا مركا إسكو صو الدوب حسن شيخ محمود هدو الدولة دي ما دوريو قبيل والحولي لها حل دبا ندين الله إمادة دولة دي ما دوا وحلا إسكو دار دار صدي نظام كفدرال كما أصفر فرايين كيش لأو كدا قال لما يي محمد عبد الله فرماجة مركو جوغي بل ما أنت فرماجة إنو الدلو بدوني مركا حسن وحاكا قوان إنو كرسي قان كون نقادو صومالي مركا سؤال بان ويدينا صومالي مدوني سان دالك اللبسان بريسان فارس كي رئيسته يي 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 هلا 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 حسن او اترى عرور تادا اكو ترى دي سوشل ميديا قلق الدفاع وريا صومالي اردن مو حكاية دفاع اكرا لبدا دا الناقوت اي عرور تادا مي حكاية دفاع اكرا وريا بدن عرور تادا اي الناقة هاقة اي صومالي وين يا بدن صومالي وين اي عرور تادا اي الناقة هاقة يا بدن حسن شيقو مركا عاد لاذا هاي سوشل ميديا قلق ماركي صومالي وين قف والبؤ الدولة دا وحكا شاقة وشوايا مركا لاذا قف والبؤ فيري حسن شيق محمود وحصوق هذا يا انا لكن الناس ما قاعد يفر بدنه سواق هذا نيا ما عوضن حسن الشيخ محمود وقت يسكت من عيا إنه في رصدات كسوشيال ميديا كارلاي دولة دي دي حبه حكى شيء صاحب مواردين كرتين أديك هذا ما كوش شيء عيا مساجدنا سشرع درا لوجو ما الدفاع كرو ما أركيس حق درا ده أكون نقبي سيد برأي بلشت ضد كارلاي مركب قلاو وسيرة سياسة أوفرديان قلب كلا أوفرديان وحوي وحيل لقي لي لا عشورتي عشورتي ويسعان لا ضاي سومن عشورتي يا ربا اللغة إن لو يالو إن لشرعي يو وايو وحان إذين شاقنا حسن شيخ محمود وحوكو قريبو قيسي إن بكارها لدعو أمل القبو واركا أدو فانيا واركا هكو قلق قناعصطوي حسن بو قيسو حاكو قران سيدي قناعصطة الصوماليات لو نافين لها مساكين لو قد ديقي لها شخصيات كوبان وبركسا دمبانا haddii la rabo meesha laga qaadi karo ganacsatada macni in laga soo reebo oo dadka kale ay masaakiin noqdaan aanay wax la soo degi karin oo aanay wax iibin karin qorshu waa sidaasi xasan sheekh maxamuud sida uu qorsheeyay habar gidirta qaarkeed hada beenta uu u sheegay nafsadeeda xasan wuxuu deenaya marka ugu dambeysa in uu maarkayse cidlo uu ka helo iyagoon garab aan haysanin ganacsatada Soomaaliyeedna uu ka soo jaray
هذا هويان إسلامنا هاي هرابان إسلامنا هاي إنتو يرادو مركا وقدم بيسا سيدي دبدمسك وقل لها المدى سدح لابين نماء أميري أوكالة سيدا سودانية هبرت حتى مطلعفا يا حسن شيخ محمود مركا ولا ليال وروحو كو إدليه طلب كسدحات قلاه وسيرد أشرايان وحاوية عشورتي سيدي اللوغو اللوغو يالي لها سيدي قنع ستدان لو دعي لها صفة شرعي أه إيضا صفة شرعي اللو مريو إن لعيرتيو ganacsatada Soomaaliyeed ee suuqa bakaaraha Soomaalo dhan ay joogto oo na u badan habar gidir iyo raxweey ma beenaan sheegaynaa macallinka lugayow meel walba raxweey la rabta hada way joogan ilaahay ka dhigay ciidanka haday tahay iyaga ilaahay u badiyay haday tahay markaysa macni suuqii ganacsiga dabaqada hoose iyo dhexe Soomaaliya cid ku haysto male wala Hargeysa tag wala Puntland tag wala gobolada dhexe tag kan sare ayaa la isku dhagan yahay ilaahay ka dhigay he iyagu hal dhibaato ay qabaan وعيداً أن سراكيل لهين إيوغو سراكيل شيئ كرلنتين ودولت أن قرش لهين ودولت أن أقنسي لهين وقرن أن قرش لهين ومالقبين أن بنجي لهين انت حوالة دوت معنية قنطمة هيا يا ماركي سفرياشا لك لقاطي قوليس هرمود وإسلطية ديوغو فري صوماليا إيوغو سيمبري واسدا انت الدكة دوت فدرالك إيوغو أوري idlay ka taageeyeen wali iyagu dibkaas ay qabaan laakiin sideeda kale macne macallimiinta iyaga u badan haday tahay maadi haday tahay quraan habadi iyaga u badan iyaga meel walba lagu shuba dabka macne hatta sanaacatu almaut iyaga u badan dadka iyaga soo qalqala ma arkayse macne saraakiil laakiin malahan iyaga maktabka 16 ka maktab midna ku malahan oo culimada lugaysay alshabaab dhinacaana waa wi daarood dhinacaana dawladana dalacad male كان أقولون ميت كيسالة دلعسية كان دقل إمريف لها نين لنتي محوك dead man tell no tell سودا في إنجليزية كين نولا ما دلعسين أيان لكن كين لنتي كلا كده دلعسين أيان دقل إمريف لها that's bullshit problem واحد مركز كستوي أهتبه ولا ليال مركز معنيه life أيان كجرا وحن تعالى يصير دونك يسوع عاية إن وقرال يجوب بدله بعدما لايف كأنت عن كجرة أنا هذلي كرين هذا إذن كور رالعة ونوجد أسر دونك وان وان إذن أركع في الله الصومالي هذا جلس هذا لسان هذا سيدان أجده ولا ليال قطب كأفراد لو فرديا وحوي ما أرك يسمع معني ضل كان دورش أيو جلي ربع مسمى جلي ربع أيو تاجي هاي هبكي أن ربنا ضل كان إنا أنكو قبسنا مريحانا قبصدي سيدان كيالي كرنا ضل كان حالة دي سي شاكدي سوى حدا حدا مصر هدي لكينا يا أن ربنا إنا يمد حدتك نوجا جراعان سينيالنا هرت ما أركيس الجراه وسيرة السيدة سي أفرديان سيدي وحلو بوبي لها وحلو تشن أيا نوا شعبك الصوماليين لي جود يمال كودة أيا الله تشن أيا بسارد بأنا كجرت عاصمة دي ضلك يا جودة هان ضلك الصومالية بخاردي وأي حري جنا عسقي وحوي أفكار لقبتي ضدك ما هاد الكران ده بضي أفكار لقبتي حتى هذا لوستيد adoo banaanka taagan Cabdibilaah ku soo agstaagay oo Xasan Sheekh Maxamuud oo soo diray wuxuu leeyahay meeshan maxaa ka qabanaysa lagu leeyahay sidii wariyi la xiray daraad aad u jeedeen war maxaad sameeyneysaa makiin baa sameeyneysaa maya anuu war baan iska duubanay may gal kamaradda marka la damiyay kadib liinta wariyaal baa xirxiran hadda oo waliba hawiye u badan idaacadaha ay u shaqeynayaan hawiye iska leh goob joog habar gidir baa iska leh Abshir Bukhari idaacadiisi waxa weeye dalsan aniga ma ogi laakiin Shabeelle Cayr baa iska leh macnaa idaacadaha la xiraayana hawiye marka laga yimaado hiraa baa u badan waa ku ishalay durbaanka u tumaayay Xasan Sheekh Maxamuud waa ku ishalay digli iyo mariflaha macnaa ku orinayay waa ku ishalay daaroodka ku orinayay sidaas waay baydhaba ayaan akhbaar idin kaga haya horta baydhaba taangiyay tijaabsadeen xalay libaax layda jeefa sida layda layda hey mad sida layda layda udu gale lab qabochiya ya sida layda layda udu gale lab qabochiya tangiyo teddy sabano raxweyn 30 sano kadib haday tangiyo tijaabsanaysa waayay tangiga ma kan Soomaali lamba ya kan macnihi heracasta gaal kacya dhabacan maya ee la raba daaroodka inuu ku cadaabo hawiyaha maya tangiyadii ugu dambeeyay waa Itoobiya hadday tijaabsanay hadda kooyni hadda ma fahmaysa raxweyn tangi loo dhiibay xagee ka galeysa adiga dabaday ka kudaysa wallahi oo billahi oo tallahi hadda ma fahmaysa 37 hadhin iyo qoray ma arkaysa macnihi diyaaradda uriya
أبو مصر سمالي بينما دقينا هنا والأورنا هذا مركز يسوق السيارة هذا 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 أوكي جرانكي بالدقل وان حري ديارة اللي جسد جي أو عيدا دراويشة أوكي ستان متغنى سام شوتر مسوق جارين مريحان كان رحوين لسوسيي طبعا جارو كان نير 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 يا فيرا لو قلين ربا أنا موج أنا مرة بصاب شو تركاسي اللي يقول سعدي أنا قد دبدي سيرا كم أجيرو الله هاي كعلا إيدهن ما أعرف إذا قبلني سياد بري رح أمرك مرك معني أي بكاسين ها فاذ مفوس توين ويفير وينيدي مهي فريسته ما كك عيسى ليدي بلا عيد الله ما ميتر مطير ليدي سريرتي كسيحته ويجبي ليدي صاحب بيال ها وإيجا سؤال ما جرى وركاس إناس جرى وركاس أدوغاتي دي فاذو مفوس توين ما أروستي دو عذيقا الله هيك الله او ديك ياسين فاضو مفوس توين كوفير وين لي كروني انا فيري ويري هذا ما فهميسا ها ها صبحي والله رير حمرك يقو حتى سياد بري لين عوضي كريدين اوغو ما انتنا مركي دمبه مركي ريدين كو يقا قبلوه انت لك عيستين لو سمرابي اكونتن دكرير لقي اي سيقا لقا ساري عنق مدو ساد ايقو لشاينا نسكوكا عبدايان دولي سجودة لقاتوك صاحب هذا بيها قالوا ابو راي سو موقف صبحي باري ربطا اي رائيا دوركي باستي ربطا عشيه دولشي ربطا بالدي عاننا وي ربطا ملعقتان دادا عانيقا كفور يسيد اوه رابو هرقيس انتي اعطنا كتربا دا اعطنا كتربا واح way saareen laakiin aan ka macbin iyaguna way isku soo wada duub magaalada baydhabo erga tagtay maalintii shalay ahayd erga tagtay oo habar gidir ah ergadaasi markay tageen tiradoodu shan bay ka koobnayd madaxweynaha lafta gareen ma joogo turki buu jiraa waxay maxaa rabteen baa leeyd maxaa doonaysaan waxay dhahayaan sawirna ma rabno codna in laga duubo ma rabno ujeedada aan u imaanay ee digley mirflan u imaanay waxaan rabnaa inaan sheegno markayse macni iyadoo bila camera ay tahay iyadoo bila cod ay tahay meel qarsoodiya inaan wada galno markaas ka dib muraadkeena markaas aanu sheegayna ee masuuliyiinta hanu loo wacay dhahayn sidaas miya aha waxa loo wacay abooy lutay geedow nin ay dhahan oo markayse dhalinyarada ma aragtay bay dhaba joogta ee macni tiktokeriska kamidka ah ayaa loo wacay sida la sheegay waxa la yiri masuuliyiinteen waa kuwan la hadla way yaqaanaan moogtahay waxay dhannimayo annaga masuuliyiin noo keena dadkan la hadli mayno waxaa lagu yiri haddii kuwan aydan masuuliyiin u aqoonin aydan la hadlaynin annaga kuwana noo mas-uula marka raxaweyn taagatay ruush xarbi gala adduunye maxamanay raxaweynaa ka daran هذا ما فهميسا اف ما يالو قول هذا مسؤولين تانو وانو اليري بس مسؤولين كلا ما قبنا ما ما هي سنة مسؤولين كلا ها تيك توك كريس كان لو يري مسؤولين ترحوين واكوان الي لا هذا لو حا قبطان شاقع وعيد هين ولا ليالو وانو قد اللي ليسان ما هذا اللي كرنو إلا مسؤولين انو كنتان مسؤولين تانو واكوان ما هذا ليسان مايا اوكي اسكبح الير مركب هدي إذا شيئين مراد كني هذه كدن لي نين دن نين لو دن لي هاي درجة كم ضاهو نمان كي ويسون نقدين أنا كمان كسؤال عن قبى سؤال شا عن قبى وأن ربا إن تلفون كنا أن فرو حوي هبر قدر ويسوب بحدا يبيد بيت مات وحي يرادين وحن ربنا إن ماركة مسؤولين تنالوجو يارو يجو أك لفت جرين بدحوينا قرن كإنه ترك كم قيع waxaa loo keenay tiktokeriskii loo keenay baydhabo waxaa la yiri mas-uuliyiinta noogu sarreysa haddaan nahay qowmiyadda mailan waa kuwan dhallinyaradan la hadla way yaseen waxay dhaheen war kuwan waa naqaanaa e dad mas-uuliyiin ah gargaduud ah garaada leh noo keena muraadkeena aan u sheegano waxay ku soo beegmayaan markii dayuuradaha ciidamada macnihii bilidoogle loo diiday inay ka degaan baydhabo ka imaanayaan ya markii loo diiday ay dhaheen ma ka soo dagi karaan jaamac ay soo direen qasab lagu soo dejiyey
سفر كود مركز كوبا جاي سؤال بانكو يدينا مرك أركتيدا هذا سوماليو محي كلاتها هاي هبر قدر يدو معركة يسمعني انتي دو شيء بيدبا اي كدكتي معني وحان ربا مسؤولين تا مي ميلان انا لا كلانو مرتيان ايدينا هاي اني دهان محي كلاتها اني شيغي ربي انا هاد كلها الله يموغي بحي اوتاقين صوبت ماشا سي اوتاقين هادنا مراد كودا ما شاقنين ماركيسة وحيد المسؤولين بس أن أشجعنا هنا كمردنا ما أقولين إن لا سورة ما أقولين ماركيسة عد كان إن لا ضوء ما أقولين أنت أصحت وايد كبري هنا وحنو مركع الشجعين المسؤولين تنا مرة بنا إن ماركيسة لا ضوء ساسيدهن مركع هبر قدر محي أسعتي بيكولات هاي ما حاول يحصل شيخ ما يقيان الربان ماركيسة أنا جهوية منهن دقلي مريفلان صار شجعنا ما يدي الربان أي إذا لا شقي صنو ما وحيدي الربان وحي قف أن إذا كجل ذي نجر على هذا ماركيس ولا ليال وماركي لقى صاري قبل كيا وحيرة دمن ولا ليال مارك ملأ أذان ماركي وعين وعي الدنيا ويقولون تنا دوجو ما شرتين كانوا وحيدين أدي كانوا جمي سنجري نك صرت صارن سلطان علي وعي نك هوز جوج عضون كيس وعي وانكو قاعد يجرني ما شرتينو حدنا إن طبعا تابي نأقصو وحسن شيخ أقصي توبي كر هذين عي استقبل ضل حرام مدحوينك عه يهبر قدروا أقصي كر هذين عي سما شرتين بقول سنة كذب حسابته ماشي هسي تاجنتا مركا يعني إن أي نولاته أو معني سباعي سياسات إلا اللي ستدق اللي مرفله ما أرك يس أي ترادو أنا جو حد كذب إسبارة لا يقوم أوجا نبض عن ربع ما ولا رجاله وما أرك جليد يمسجدا أنا ديكو عينجري بين تاني أحد إن أنا كلو رجنا ربناي ما أرك يس معنيه أنا سقورسنا أول بوا سقورسنا جرني أنا جا إسله أبقال أنا لا ديرنا حسن ما يديه ربان أنا موج سبين ما يوضان أما سبين وحي قلد او قلي ساقاش ما يدي اي كقلين ميلان ما يرابان يدو صفة غارة عن اهين اينا يرالي قرين هوسا اي او ديبان قد بصيرو هادا قد بصيرا انا ما اقولي اسكجر واي هاي واي ما وحي رابان اينا معاونا ويديستان ما وحي رابان معني حسنا لدقا لما ينا اس بايسي ان نقنو جبهدي اس دي ام تا يو اس سي دو او قلي رحوين اي حوقين لغا مارمو في اللذان ان قبسنا ما يسو وضان اللان هادا كور بفقي با اولون تاي مقالة بايدابو او يري لفتا قرينو صاحبو ما اركيس سياسات كور اسقبح معني اسبايسي عندي سنو انك هدان دل جرنا هاي حزبك دل جر هدان هاي هبير قدير با او بدن حسن معنيه هدو لما يستهدو سن لما يسن بماشا كبح مركا معني سؤاش هاسي ويوروريغا نيسا كل يقفكي معنيه قرانا هيا ايان معنيه جوابك سوغينا هدي الله ودل او كرر النقضة ارن كاسي اسقع وحان ويدين دونا كورنيل كادو جوغو waxaan weydiin doonaa kornaylka sababta habar gidir baydhabo ay u tagtay kamaradan ay u diiday wada hadal baan rabnaa ay u tiri markaysa haduu joogo waa weydiin doonaa haday jiraan dad markaysa digli mirifla mowduuc aan ka hadlayno iyo markaysa inta ay qusayso ee danaynayna iyagana janis waan siinayna waxaan gurgurin doonaa kornaylka ayaa qadka ku jira kornayle gacmo furan ku soo dhawow meeshan su'aal ba taala beesha habar gidir ayaa maantay macnay shalay bax macnay darad baxday baydhabay ka degeen bay dhawa markay ka degeen shan bay ahaayeen waxay yiraahdeen masuuliyiin inaan la kulanaan rabnaa oo aan wax u sheegano sawirna ma arkayse ma ogolin kornaylka waxaan u maleynayaa inuu qadka ka go'ay hadii uu joogana markala waa ku xilin doona kornayle macni su'aal baan ku weydiinaynaa dhageyso beesha habar gidir gudi bay dirsadeen si qarsoodi bay dhabay ka degeen waxay yiraahdeen masuuliyiin baan rabnaa inaan la hadalno sawirna ma ogolin marka waxaa loo keenay tiktokeriska loo keenay kuwan la hadlimayna idheen mas'uuliyiin noo keenay kuwan aan noo mas'uul idheen raxweyn wayna soo laabteen maxay kula tahay habar gidir inay baydhabo u dhuumato sawirna ay diido ma arkayse macnihii waxaan qabno qol mugdi aan rabnaa inaan ku sheegno inay dhahaan raygaaga muxuu yahay raygaaga wuxuu yahay habar gidir waxay u baahan tahay hadda ay ku goodin jirtay waa waysimaaho hadda waxay isleedahay siyaasad ku raadiyay waxa aad shalay xoog ku wayseen meeshan waxa ka soo socdaan waa u jeedaan hawiye inay kala jabeys waa arkaan xasan inuu habar gidir ka hor yimid waa arkaan marka suuqan bakaarahan cidda loo daleeyay waa ayagii iyo daaroodkii hawiyaha kal markii laga reebo ayaga ku jira iyo digli imrofla ugu badan inkastoo daaroodka ay ku yaryihiin marka meeshan waxay rabaan xulufaysi aan la arkaynin laba arrinna waa dhihi kara marna xulufaysi aan la arkaynin oo isleeyihiin habar gidir ka samaysta simbatiya nimcoa digli mreflis waxaa leedahay waxay doonayaan xulufaysi oo dadkan aan u jeedin digli mreflana maadaama ay isdilaayeen si hoose inay ula heshiiyaan
وي سمسا اوغس وح انا كاشي نوغس طلباتنا وحي نوغن كرتا حواي بالواتر بيا ما قالوا وحلقيا ونفتو اني دبل اجنت نوغن او اني حسن وحملها غزو الريان لانه هو حلال ضرر على الاخوه تامركا حديث تجين او تجين عبد العزيز اي حوك ويهين اي قرب صنايع حلوفيسي وران حسن اي وحان كلا كدنا اني بخان ما هبل قدر عبسل الامه ومحيطة عبسل سواك شيمكا وحوي وناكوزا شيء وناكوزا نوابينه وح أنصح هنا ماشي كسو عنكرة ويا لكن إيه معني وح الله يابك لو وحي تاي مركي دهين أنو مسؤولين بانربنا إنا لكلنا وحنا نلاقي مضو بايو سوورنا ما أقولين إيه مسؤولين ناكينا مسؤولين تينهوري مادان أيان قل مقدي أو حقو شيء مراد كينا مركي دهين وح الله كان تيك توكر عيال كتيك توكر إسكي مجال هذا بيدبر الله كان وحالي يري كوان ايان نمتله ايجانا وحي دين كوان وان نقانا انما يو مسولين نوكينا كوان عد كسر ريس ما يسنى ليري مركي دبانا ويسو دو دوبتين ويسو بحين مركي لان صور نقونا ايناب ايدين محي كتل ايجانتاي مركي تاس ماشي اذا لدقي لانو حواي تنو حالي را وحالفك يا خوفك بريسوني هدي جيس ماشي وكاراي مركي كوان ادي استد معناها مسؤول كانوا ايسيس الشالي وحو دل including عبد العزيز كبير الله وحجي وحنا ويسس مركا تطا تقنيد ليفل كذا لو جوجي عيال اديق او اد يستشلي اما ملحوظ عيستي كو يري ريا بشالي اد عينيسي تيك توكر كاغور ماناي اديق عيلو الحاجو بلسي وحا سويدين له وفدي لدري وان نوعي موفدي قناعصتا كجرتا موفدي اوضيال اها موفدي سياسيين اها وفدي لدري اللو باهيين نوعي سيين لو قادو وفدي قان اني اللي ما فافاين لكن واسكون نفسي دالي ايشاقي ها marka harta waxa way habar gidir maloba haddi madaxa ku garaacaysa barmaajey raadinaysa abdaliis ee lafta garaynay raadinaysa ee cid kasto oo wax la qaban karto maanta haddana waxa ugu daran habar gidir waxay tahay maanta waxa soo gaaray aan ciidamo Saudi ah oo tagay xeerada general gordon general gordon kan ay tageen oo ayagana amni mar hore la soo saxiixday marka xasan خشن أنا نقصه أرورنا يا سي أي الشباب وحكسان لأن حرضان جنرال جوردن أوجاو وأرسنال بيس تلكومونيكيشن كلا أو هيد كوارتر أرسنال تلكومونيكيشن كلا قسمي وإمارات كوحك خذ جري ما أنت هذا سعودي جيمد وحاي عدات المركا ماشى أي نسير دونك أن أرسنال مش إنفورميشن كذا أيك قطان إنه مش تعب حرضان جنرال جوردن واتو حسن كسر حوا عمي كمر كده واتو كذا عادي رجال دل الإمارات كعسا واحد دلي رجوا حوا ذي عالين أمرك هو اليمن لقى كأنه واحد كسر خصي مرك جنرال جوردن ما أنت إن لقيه وفد السراكيل السعودية جنرال جوردن لا لد حقيه أي إن ديان جنرال جوردن هذانا إملاها تجان وحبا مش كرايا وأصلاً شيء جيسينه ما رح بدنا نضرب إن أرسنال ونقول له أساسي لا أديك صدق وكم يدي هاي محمد الله فرماجه ده بدنا يكون صعبا مركب ماشان وحاسو صعبا سعودي ماشوا يي ماذا ومصر نيجي ماذا وأسكر على شو شخص مصر حد واحد نقطة على شو شخص تو شخص سعودي يي مارك لبعض هذا ماشي كإيمان كرت واحد تاعي حسن wuxuu rabaa cid kasto ka hor timaado inuu madax ka toobto marka dhibaatooyin badan soo socda unugyada sheegaysa shabaabne hadda waxa ay cadaatay inay jiraan mumar haday mid wafdi Saudi ah oo waliba wafdi saraakiil ama Saudi caadi ah oo ganacsatay waxa waa saraakiil Saudi ah marka qashinkii meelaha wax ka soo tari waayba ee carab wax soo tari waayay ee khaza wax u tari waayay hadii lagu soo shibaayo Soomaaliya dibkeeda leedahay tan waxa waayay wax xun ah ka soo socda meeshan way ee Cornelia Mantay caawada waxa fariisanaaya golaha wasiirada shir degdeg ah sidaan hore u sheegnay waxay doonayaan in taliyaha baliska ay u magacaabaan Asad Diyano oo majeerteen u dhashay waliba Cismaan Maxmuud bay wada yihiin ee Saciid Cabdullaah Hidani haye sulubna meesha in laga qaadaal raba sulubna sidoo kale cashuurta laga hadli raba maantay raisul wasaaraha ku xigeenkiina dirta iyo raxweynta ayaa madax la isu gelin raba laba raisul wasaaraha ku xigeen oo isku dhig ah ayay rabaan inay caawa macnaheedu meel mariyaan hadii qorshaan wax iska bedelay daarood ma la isku diraya marka hadii ma arkayse majeerteen yani absame dio asad diyan waxa loo wataa in dadkiisa lagu dilo walaalkiisa lagu dilo
مركا إن حد عديات ليه ذحي إن كان حد الله جا خاله بوليس صلب يلاقينا وزارة المالية محوكة يقانا مالية الصباح والدولة صنع وصل بيشان نينك استوى حواي الوام وجوست البص جوست عبد الرزاق حاج حسين الله جا هاي نينك استوى ماشي هو ناقصين هي إن لقي كوفي عنده وحو صبرتي إن لقي لكن ضد استحياء عايا أو ما النور ماشي للربا أو ما علوج يسنا أي أما فيتنا لوج جينا أي لبتة دليلة تنقلوا حي تحي رئيس الوزراء كحجين رئيس الوزراء كحجين استوى الصعلة إسكو جرادة إن أدون كمان كجيرت مرها يا خوف يا الله أمره ما نكان أو لما عاودنا رحونا بس نكان سومال لاند لما عاودنا يا وح أمر دونا مركو حو إسبحيا إستيلوي سومالي وي. كرسي حتى أن جيدا أني معاو حتى كورنيلي حسن شيخ محمود رحوين على درت إير سمالان كسو جيدان أو دهي لكن هذا هو الدونية إن جيدا رئيس الوزير كحيان كو مقعابا أيو والسيرة إيضا أردن إن نيك الرحوين إيهو سي مادان ودرت ماشا لقو بهدلو ما هي كان ديغان تاس هذا هو فرصة واحد تاي واحد ماشا مالمهان شوي ديغو يان حسن إيو محو موسى بيحي شو كان يقول إن دجال سيهين إن أمضك الجينا يان إن كان سمعنا هنا الواحد إن استيل دونان إن حسن وصخي هاي إن موسى صومالي هاي إن موسى نوالين هاي إن حسن وحبه وجين إن حسن أفريقاني لا لسه وحيله هو اسمه مرسيان وما غشاني مركب ماشان واحد صوص على واحد تاي وحوي إن عيجا إن يهوس كحريران إن بطل ده كان كر وحده صان إن ده كوا حسين هذا أي هوس كولان هذا كوشيء إن لكينا إن دقيق اللي مريفلة رئيس الوزراء كرجين لقديه وحوى وح معنا وين ويسمين السمارة أو عنهن فتنة دقيق دقيق اللي مريفلة يو مدة عن كله لسكتراي لأن هذا كوشيء وحي نقنا حتى هدي لكينا سيد عبد الخالق الجامعة نقنا نل وشغل صناعة نقنا نيك هذا سو بقى عابين قبل كيس لقكين عبد العزيز سو كونفيرميرين وعبد العزيز وحكوه جي وادي باتو لأن نكان لك يعني سومال لاند ود كما إيمان قبل كذا موسى بيحمل سوم بقى لكن كان إنه عبد العزيز وح كل هذا واي إن عبد العزيز رير ميل لاند إنه وح كأقول يهين إنه نخذ واي لكن أنا إني أسكوت طعم حمزة وط حمزة وحمه ولا كره وحسن أسكوت طعم يحاسس كيسي إن لك يعني وحوي وأرين خطر هذا وطي هذا واي لكن ماركي سمعني كل ماذا عندك دقه مر والبا ماركي سمعني قلاو سيرة قميص والبا يشيران سيدة عادة ده لكن كل ماذا عندك دقه محا ماركي سمعني مالين عن قميص عين لوغو صوبيقا وحان كوش شيئا حال شيئا كوش شيئا دولدا وحيكو لسن تهارتو حواي شعبك مركز تو خضيع لنا حد خضيع دي عن شرطان لو جيدي حد خضيع كلالا فراسين لاغا جيدي تاس جهورر سياسة ده وحنا نوجد ذحوة بريو حارتلك سا فيلم كلا الله دارا عدني بريو حاركيسا ملك الله وحلا ذفرة مركا دولة كطلة جشيو باي شعب كيني مربو دنا عوجيهيسو طلابة إلا خالة طلابة كان لو جهوريري طلابة إلا خالي يعني وح وحيلها فوضى وح سمين جرا وحوا وفوضى إسرائيلية نع فوضى إسرائيلية أخلي ده وح استعماله إن ذات كأن حقبة أقولين دولة عن حقبة أقولين سيد إسرائيل أقوله حتى أمريكا حقبة أقوله حتى أمريكا وأجدا وح سميننا كله إن حبض جيجين هذا وح كله أنت أسبلنا إسرائيل سينا وحياني وحوي وح إسلام ورسان وح إذا وصل مرك عارفين والدولة عن دونين وح عدالة حقة دوني سئني جهور كده ميان ومدد أن سي جهور رسان وصميان هذا خرحي إسلام إسلام يلا مكتوب صعب وأنا سيسوع دونا خرحي ذا وي وجهور الشعب كله وطلق لي خرحي هذا وانسي شجني حالين هو شجني ماركي سمان تنا وكان هذا ماركي سمعني لقو باباي أجي جرسبالي. yes قاربو. دتك لكن. yes قاربو. إن لجستان مو ملاين أيوة. قرحي هذا مرة بدنا كديقني. حالي حتى وصو قري. وشجني. حالي والبان شجنا وحجرة. لين أوجيسيو. وأكو صو قري فرتاك جيمس وان واحد حمري. إن أدوبي على ريدي فرتاك أرض ملها تك. وأنا ما أنت يا لولا.